اللہ میکوں دل نال پڑھݨ دا شوق عطا فرما۔ میݙے مجمع جیڑھا دور دراز توں ہک بھرا پیا آہدے لودھراں وچوں آیا ٻیٹھاں، اللہ انہیں سارے دی آمد کوں قبول و منظور فرما۔ الحمد لله، الحمد لله كفى، والصلاة والسلام على سيد الورى، شمس الضحى، بدر الدجى، صدر العلى، نور الهدى، فكان قاب قوسين أو أدنى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم، والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم. ربا عیب چا کج اساں گناہگاراں دے۔ شاباش، سبحان اللہ، تہاݙی توجہ دا ٻہوں شکریہ۔ ربا عیب چا کج اساں گناہگاراں دے، تینوں جڳ دے پیراں دا واسطہ ای، جیڑھیاں عرش تے ونڄ کے کیتیاں ہن، انہاں پاک تحریراں دا واسطہ ای۔ جیڑھا امت امت کر کے روندا ریہا، اوندیاں واہندیاں نیراں دا واسطہ ای۔ اساں ساریں دی حاضری قبول کر چا مولا، بی بی زینب دے ویراں دا واسطہ۔ اے ڳالھ اڄ تئیں راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے۔ حسین سجدے توں سر نی چاتا، حسین ہݨ وی نماز وچ ہے۔ سلیقہ نظر دے، قرینہ نظر دے، صلے علی دا خزینہ نظر دے۔ جعفر جݙاں میں اکھ بند کرینداں، چہوں پاسوں میکوں مدینہ نظر دے۔ چہوں پاسوں میکوں مدینہ نظر دے۔ حسین تیݙا جواب کائے نہیں، تیݙے محب کوں عذاب کائے نہیں، تیݙا مخالف جتھاں وی ہووے، کرے عبادت ثواب کائے نہیں۔ حضرت چلے معراج کو، بلغ العلیٰ بکمالہ، اندھیرا تھا اجالا ہوا، کشف الدجیٰ بجمالہ، قرآن با اخلاقش گواہ، حسنت جمیع خصالہ، صدقاً یقیناً راسخاً، صلوا علیہ وآلہ۔ سارے مل کے پڑھو، اللہم۔ سارے پڑھو چا، سارے پڑھو چا، اللہم صل علیٰ، صل علیٰ، صل علیٰ۔ پچھلے بندے ٻہوں سوہݨا ٻیٹھے پڑھدے وے، ہک دفعہ ول پڑھو، اللہم صل علیٰ، صل، مائیک ہووے تاں منہ تے رکھ چا، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ، صل علیٰ مدنی موہن، صل علیٰ آمنہ دا چن، صل علیٰ شیریں بدن، صل علیٰ شاہ زمن، صل علیٰ خوشبو بدن، صل علیٰ اتھ وی وطن، صل علیٰ اتھ وی وطن، صل علیٰ رحمت والا مدنی آیا، ایجھاں مٹھا کہیں نہ ݙٹھا، دل دی دوا من دی غذا، اکھ دا حیا پڑھدا خدا، صل علیٰ۔ فرشاں تے آئے صلی اللہ، رنگ تھئے سوائے صلی اللہ، اڄڑے وسائے صلی اللہ، سینے چا لائے صلی اللہ، جتھ کھڑ الائے صلی اللہ، کلمہ پڑھائے صلی اللہ۔ سارے پڑھو، اللہم صل علی سیدنا و سندنا و مأوانا و ملجانا۔ عرب دی زمین اے، فضا رنگین اے۔ مولانا صاحب، ہک میں دل پیا کریندے انہاں دی محبت کوں ݙیکھ کے پڑھاں چا۔ عرب دی زمین اے، فضا رنگین اے، مکے دا شہر اے، مکے دا شہر اے، گرمی دا موسم اے، ݙوپہریں دا ویلا اے، پتھریلی زمین اے، ہک جوان اے، اوکوں مارݨ والے ست بدبخت ہن، تے مار کھاوݨ والا ہکڑو جوان اے۔ مارݨ والے کافر ہن، تے جیڑھا مار کھاندا اے، اوندا ناں ذرا بعد اچ ݙسیساں، رنگ دا کالا اے۔ کئی بندے پہنچ ڳئے اوں بندے تک، اوں پیارے نفیس آدمی تک پہنچ ڳئے۔ رنگ دا کالا اے، ہونٹھ موٹے موٹے ہن، زبان توتلی اے، مارݨ آلے ست ہن تے مار کھاوݨ آلا ہکو اے۔ مارݨ آلے تھک ویندن، مار کھاوݨ آلا کھل کھل کے آہدے، نبی، نبی۔ شاباش۔ مارݨ آلے تھک ویندن، مار کھاوݨ آلا آہدے، نبی، نبی۔ مارݨ آلے آہدن، وے جوانا، تیکوں تھی کیا ڳئے؟ ہݨ آکھو جعفر قریشی، اوندا ناں وی ݙسا چا۔ ناں ݙسیناں، تساں توجہ کر ڳئے وے۔ اتنا ݙسا ݙیناں، راضی اوندے اتے ذوالجلال اے، خوش آمنہ دا لال اے، تے ناں اوندا سیدنا بلال اے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، واہ واہ۔ نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ناں اوندا سیدنا بلال۔ مارݨ آلے کئی ہن تے مار کھاوݨ آلا ہک اے۔ مارݨ آلے آہدن، وے بلالا، اساں وی تاں سردار ہیں۔ اے آہدا، پریں ہٹو، تساں کتھوں دے سردار ہیوے؟ سردار تاں میݙا محمد اے۔ انہاں آکھے، اساں سردار ہیں۔ اے آہدے، تساں تاں صرف مکے دے سردار ہیوے، میݙا محمد کائنات دا سردار اے۔ او آہدن، اساں وی سردار ہیں۔ بلال زخمی وی ہے، لیکن آہدے، تساں کتھوں دے سردار ہیوے؟ تہاݙے منہ وچوں بو آندی ہے، میݙے نبی دے چہرے وچوں خوشبو آندی ہے۔ تہاکوں ݙیکھوں ساکوں ککھ لطف نہیں آندا، محمد کوں ݙیکھوں ساݙی بکھ وی لہہ ویندی ہے، میݙی تریہہ وی لہہ ویندی ہے۔ بلال جیڑھی ولدی ݙتی ہے، ملتان دے شاعر قلم چاتے، میݙا دل ہے میں نوں چک دے لوگاں نوں سݨا ݙیواں۔ بلال پیا آہدا ہے، بھلا ہووی، بلال پیا آہدا ہے، آمنہ دے لال جھیاں کون ہووے گا، آمنہ دے لال جھیاں۔ اچھا، تساں تاں میݙے نال ہی پڑھدے وے۔ آمنہ دے لال جھیاں کون ہووے گا، آمنہ دے لال جھیاں کون ہووے گا۔ با کلھا توں انہیں دا مقابلہ کریندا پئیں۔ آمنہ دے لال جھیاں کون ہووے گا، آمنہ دے لال جھیاں کون ہووے گا۔ شاباش، شاباش۔ آمنہ دے لال جھیاں کون ہووے گا، آمنہ دے لال جھیاں کون ہووے گا۔ سخی لجپال جھیاں کون ہووے گا، کون ہووے۔ ہتھ بلند کر کے پڑھو، آمنہ دے لال جھیاں کون ہووے گا، آمنہ آمنہ دے لال جیہاں کون ہووے گا؟ شاباش، شاباش، شاباش۔ آمنہ دے لال جیہاں کون ہووے گا؟ آمنہ دے لال جیہاں کون ہووے گا؟ سخی لجپال جیہاں کون ہووے گا؟ کون ہووے گا؟ کون ہووے گا؟ امیہ آہدا ہے، بلال آ، جیندا ناں پیا گھندیں او کون ہے؟ بلال آہدے، کیا ݙساواں؟ الف نال انا اعطیناک الکوثر ہے، بے نال بشیرا و نذیرا ہے، تے نال تلک الرسل ہے، ثے نال ثم تولوا وجوہکم ہے، جیم نال جاہدوا فی سبیل ہے، حے نال حبیب خدا ہے، خے نال خاتم الانبیاء ہے، دال نال داعیا الی اللہ ہے، ذال نال ذاکر رب ہے، رے نال رحمۃ للعالمین ہے، زے نال ذکرا کثیرا ہے، سین نال سراجا منیرا ہے، شین نال شافع المذنبین ہے، ضواد نال صاحب کمال ہے، ضواد نال جنت دا ضامن ہے، طوئے نال طاہر اطہر ہے، ظوئے نال ظاہر اظہر ہے۔ بلال نعرہ مار کے آہدے، کیا پچھدے وے؟ فے نال فاطمہ دا بابا ہے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ، کیا بات ہے، واہ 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 واہ، کیا بات ہے۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ فے نال فاطمہ دا بابا ہے، کاف نال کعبے، سݨݨ والے بندے ٻیٹھے وے، کاف نال کعبے دا کعبہ ہے، لام نال لے کے مثال ہے، میم نال مصطفیٰ ہے، وا نال ورفعنا لک ذکرک ہے، ہے نال ہل اتیٰ علی الانسان ہے، یے نال یاسین والقرآن الحکیم ہے۔ او تہاکوں کیا پتہ جیندا میں نوکر ہاں، او اتنی شان والا ہے۔ حجر تے شجر ݙیون اس نوں سلامیاں۔ واہ واہ۔ حجر تے شجر ݙیون اس نوں سلامیاں، حجر تے شجر ݙیون اس نوں سلامیاں، جنت دیاں حوراں کرن غلامیاں، کرن غلامیاں۔ اس باکمال جیہاں کون ہووے گا؟ اس باکمال جیہاں کون ہووے گا؟ آمنہ دے لال جیہاں کون ہووے گا؟ کون ہووے گا؟ کون ہووے گا؟ آمنہ دے لال جیہاں کون ہووے گا؟ آمنہ دے لال جیہاں کون ہووے گا؟ سخی لجپال جیہاں کون ہووے گا؟ کون ہووے گا؟ کون ہووے گا؟ دولہا ہے علی لوکو۔ سبحان اللہ۔ دولہا ہے علی لوکو، دلہن بتول اے۔ دولہا ہے علی لوکو، دلہن بتول اے۔ سوہرا ابو طالب تے بابا رسول ہے، بابا رسول۔ ایسا بے مثال گھرانہ کون ہووے گا؟ ایسا بے مثال گھرانہ کون ہووے گا؟ آمنہ دے لال جیہاں کون ہووے گا؟ کون ہووے گا؟ کون ہووے گا؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ اڄ کل دے ایں زمانے وچ بندے کنے، کئی بندے ہن جنہاں کنے مال وی وافر مقدار وچ ہے، کوٹھیاں وی ٻہوں ہن، بنگلے وی ٻہوں ہن، اقتدار وی ہے، تقریراں وی ہن ساݙے جیہے مولویاں کنے، لیکن دل دا اطمینان کائنی۔ کوٹھی آلا آہدے ٻیاں کوٹھیاں ہوون، زمیندار آہدے رقبہ ٻیا ہووے، مولوی صاحب آہدے ہر ویلے بس تقریراں ہی ہوون۔ جیڑھا بندہ ترے دفعہ وزیر اعظم بݨ چکے، او آہدے چوتھی دفعہ ہی میں بݨاں۔ ایویں ہے کہ کائنا؟ جیڑھا بندہ چھی دفعہ ایم این اے بݨ چکے، او آہدے ستویں دفعہ ہی میں بݨاں۔ یعنی اے جیڑھا دل دا ہبڑاسا ہے، اے ساݙا پورا نہیں تھیندا پیا۔ آؤ اڄ رب کنے پچھوں، اللہ ساݙے دل کوں اطمینان کیویں ملسی؟ تہاݙے وچوں میرا خیال ہے کئی بندے دا حالی ارادہ کائنی رب کنے پچھݨ دا، جنہیں دا ہے او سبحان اللہ آکھو چا۔ رب کنے پچھݨ دا طریقہ ہے رب دا قرآن پڑھݨا، کیونکہ او ساݙے نال نہیں الیندا، او اوندے نال الیندے جیڑھا ساݙا نبی محمد ہے۔ اور الیندا ایں رنگ اچ ہے کہ سوہݨا نبی ایویں مونڈھے تے چادر چا پاوے تاں اللہ آہدے یا ایھا المزمل، اے کنگھی چا کرے تاں اللہ آہدے واللیل اذا سجیٰ۔ اے مدینے دی ڳلی وچ ٹر پووے، اللہ آہدے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ محمد ذرا ٹردا ونڄ، تیری ٹور بݨ ویسی، میری قرآن دی پوری سورت بݨ ویسی۔ رب کنے اے پچھوں کہ اطمینان کیویں ملسی؟ میں جعفر قریشی ہاں، نکما جیہاں مسیت اچ ٻہاری ݙیندا ہامی، اللہ پاک ہتھ چا پکڑیا۔ بساں تے تقریراں کریندے ہاسے، ہݨ گݙیاں وی آ ڳن۔ اطمینان کائنی، نہ تہاکوں نہ ساکوں۔ آپس دی ڳالھ ہے، میں ایں زندگی وچ ݙٹھے، رات کوں تقریراں کر کے واپس ویندے ہیں، کئی بندے ݙاند ریڑھی تے ستے پئے ہوندن۔ ݙاند ریڑھی تے۔ ݙاند ویندا پئے اپݨے گھر، او ݙاند ریڑھی تے ہی ستا ہویا، اوکوں نندر۔ اور میں انہاں اکھاں نال کئی بندے کوں ݙٹھے، جنہیں کوں 55 لکھ دی گݙی وچ وی نندر نہیں آندی، اے سی لڳا کھڑے نندر نہیں آندی۔ تساں اتھوں ونڄائے ݙکھائے، کھٹوں تے لوک ستے پئے ہوسن، پکھا ہی کائنی، والی آرام نال ستے پن۔ تے کئی ایسے ہن جنہیں کوں اے سی وچ نندر نہیں آندی۔ اطمینان کیویں ملسی؟ آؤ، میں نہ تاں تہاکوں ایلوپیتھک دی دوا ݙسیناں، نہ ہومیوپیتھک دے قطرے ݙسیناں، نہ میں تہاکوں طب یونانی دا کوئی شربت ݙسیناں۔ میں قرآن پڑھ کے ݙسیناں کہ اطمینان کیویں ملسی۔ سورت ہے محمد۔ جٹ لوک ٻیٹھے وے، قرآن مجید و فرقان حمید وچ سورتاں 114 ہن۔ نوح علیہ السلام دے ناں دی وی سورت ہے، ابراہیم علیہ السلام دے ناں دی وی سورت ہے، لقمان علیہ السلام دے ناں دی وی سورت ہے، سورت ہود وی ہے، اور اے سورت محمد۔ ہݨ آپ سمجھدار ہیوے، جݙݨ سورت محمد ہے تاں اللہ الیندا وی تاں محمد دے نوکرے نال پئے نا۔ بھائی مولانا صاحب، پڑھے لکھے لوگ ٻیٹھے وے، اے تاں کݙاہیں کݙاہیں شوقین ہن، مولوی صاحب دے تے آئے ٻیٹھے ہن، تساں کیونکہ پڑھے لکھے ہیوے، تساں میݙا ساتھ ݙیوائے، ونگار ݙیوائے، ونگار۔ سورت محمد، تے جݙݨ سورت محمد ہے تے اللہ کراڑے نال تاں نہیں الیندا نا، او انہیں نال پیا ٻولیندے جیڑھے آہدن لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اوندے وچ میں ݙو آیتاں تہاݙے واسطے جوڑ کے آیاں، میݙا دل ہے اڄ میں جناب کوں انہاں آیتاں دے اتے گفتگو کراں اپݨے علم دے مطابق۔ کم علمی تے میکوں ناز ہے، عالم میں ہاں کائنا۔ اللہ ساݙے لفظیں کوں قبول فرماوے۔ ݙیو اجازت، میں او آیت پڑھ کے تہاکوں نسخہ ݙساواں اطمینان دا۔ اللہ دا اعلان ہے، اللہ فرمیندے، عرب دا جج آ، نبیاں دی لج آ، غریباں دا کج آ، کعبے دا حج آ، امت دی لج آ۔ او مہ جبین آ، عین الیقین آ، صادق تے امین آ، جند جیویں رحمت للعالمین آ۔ اگر اے چاہن انہیں دیاں زمیناں انہاں دے دماغ دے مطابق فصل ݙیون، اگر اے چاہندن انہیں دی اولاد انہیں کوں نفع ݙیوے، اگر اے چاہندن گھر وچ ہر ویلے کر کر نہ ہووے، اگر اے چاہندن کہ سارا چک ساݙی عزت کرے، اگر اے چاہندن کہ ساکوں تھوڑ نہ ہووے، اللہ پیا آہدے ہک کم کرو۔ اللہ کیہڑا؟ اللہ فرمیندے، یا ایھا الذین آمنوا، اے ایمان والے لوگو، اے ایمان والے لوگو، جیو ساݙا کریم اللہ۔ اللہ فرمیندے، اگر دل دا اطمینان چاہندے وے، ان تنصروا اللہ۔ نال میݙے دین دی مدد کرو۔ ادھے بندے سمجھے وے، ادھے نہیں وے سمجھے۔ میں ولا پیا آہداں، اڳاں تہاݙی قسمت۔ اگر دل دا اطمینان چاہندے وے، ہک کم کرو۔ اللہ کیڑھا؟ فرمایا، ان تنصروا اللہ، میݙے دین دی مدد کرو، میݙے دین دی مدد کرو، میݙے دین دی مدد کرو۔ تے جیڑھا مولوی کوں ملاں آہدے، جیڑھا ݙاڑھی آلے کوں ݙاڑھا آہدے، تے جیکوں کلمہ نی آیا، ماء مر ڳئی اے تاں ترائے قل ہی نی پڑھ سڳیا، او ٹر ونڄے، اوندے مطلب دی تقریر ہے ہی کائنا۔ تقریر اوندے واسطے ہوندی ہے جیندے دل وچ جذبہ ہووے آمنہ دے لال دے پیار دا۔ بھائی کیا بات ہے، ہتھ بلند کر کے نعرۂ رسالت۔ اللہ پیا فرمیندے، ان تنصروا اللہ، میݙے دین دی مدد کرو، مولوی دی مدد نہ کرو، ذاکر دی مدد نہ کرو، میݙے دین دی مدد کرو۔ اللہ، اساں تیݙے دین دی مدد کروں، توں کیا کریسیں؟ ہائے ہائے۔ اللہ فرمیندے، ان تنصروا اللہ، جیلے تساں میݙے دین دی مدد کریسو، ینصرکم، میں تہاݙی مدد کریساں۔ میں تہاݙی مدد کریساں۔ اے تاں وٹے دا سٹا اے، تساں بج سٹیسو تاں درخت میں چا بݨیساں۔ پہلے میݙے دین دی مدد کرو، ان تنصروا اللہ ینصرکم، تساں میݙے دین دی مدد کرو، میں تہاݙی مدد کریساں۔ اللہ، مدد وچ کیا ݙیسیں؟ داݨے ݙیسیں؟ فرمایا، کوئی نہ، او تاں میں رزق ݙیوݨا وی ہے۔ اللہ، ݙیسیں کیا؟ اللہ فرمیندے، ویثبت اقدامکم، میں کافریں دے سامݨے تہاݙے قدم ڄما ݙیساں۔ کافر تہاݙے نال لڑݨ تاں دور دی ڳالھ ہے، تہاݙا ناں سݨ کے ہی کمبݨ پئے ویسن۔ جیڑھے نیوے ٻولیندے ٻیٹھے، تہاݙا ناں سݨ کے ہی کمبݨ پئے ٻیٹھے ویسن۔ وینصرکم، میں تہاݙی مدد کریساں۔ ویثبت اقدامکم، میں تہاݙے قدم کافریں دے سامݨے ڄما ݙیساں۔ ہاں، اگر تساں میݙے نبی کوں کنڈ کیتی، اگر تساں مسیتیں کوں کنڈ کیتی، اگر تساں قرآن کوں کنڈ کیتی، اگر تساں رمضان کوں مصیبت آلا مہینہ سمجھا، ول گھبراؤ نہ، ول میݙے کنے تہاݙا علاج ہے پیا۔ اگر میں نمرود دے نک وچ مچھر بھجوا سڳداں، تساں وی گھبراؤ نہ۔ والذین کفروا فتعسا لہم، اگر تساں انکار کیتا، فتعسا لہم، میں تہاکوں پیہہ کے رکھ ݙیساں۔ اسی لیے پھر کہہ رہا ہوں، فتعسا لہم، اللہ دے میں تہاکوں رگڑ کے رکھ ݙیساں، میں تہاکوں پیہہ کے رکھ ݙیساں۔ او میاں، اساں اڄ پیہیندے پئے ہیں، اساں اڄ ڈگلیندے پئے ہیں۔ میں تہاکوں ݙساواں، تساں روزانہ دا اخبار پڑھو تاں تہاݙا چیتا جا تے آ ونڄے کہ ملک وچ تھیندا کیا پئے۔ والذین کفروا فتعسا لہم، اگر تساں میݙے محمد کوں کنڈ کیتی، میں تہاݙیاں ݙاڑھیاں تے مچھاں نہیں ݙیکھݨیاں، میں تہاݙے بنگلے نہیں ݙیکھݨے، میں تہاکوں رگڑ کے رکھوا ݙیوݨے، تہاکوں ایسا پریشان کریساں، پہلے تہاکوں رگڑوا ݙیساں، ول اڳوں اللہ فرمیندے، واضل اعمالہم، میں تہاݙے عمل وی قبول نہ کریساں، تہاݙیاں نمازاں، روزے، حج، زکوٰۃاں قبول نہ کریساں۔ پہلے میݙے دین تے چلݨا پوسی، میݙے دین دی مدد کرݨی پوسی۔ اڄ منو یا نہ منو، صدیق تھوڑی جھئیں دین دی مدد کیتی ہے۔ پوترے ٻنہیں دے وی ڄمدن، کہیں دے پوتریں تے ہیجڑے وی نچدے میں ݙٹھن، کہیں دے پوتریں تے میں کنجریں کوں وی آندا ݙٹھے، او کہیں دے پوتریں تے قبلہ میں چھی چھی پھنڈراں کٹھیاں ݙٹھن۔ چلو غریب اے اللہ دا، اللہ ایکوں پوترا ݙتے، ایں سال ݙو سال بعد نبی دا میلاد کرا کے میکوں سݙوائیسی، انہیں کوں نبی دا ذکر سݨوا۔ تساں منت کیتی ہے، تساں نبی دا ذکر سݨدے ٻیٹھے وے تے میں کریندا ٻیٹھاں۔ چلو میݙی قبول نہ کریسی، جیڑھے نکے نکے ٻال آئے ٻیٹھن، جیڑھیاں دھیریں بھیݨیں ساݙیاں گھر بار چھوڑ کے آیاں ٻیٹھن، اللہ انہاں دے صدقے پھل پھل لا ݙیسی۔ جلے اللہ پھل پھل لا ݙیوے، ول اتھ وی ٻیڑا پار ہے تے اتھ وی ٻیڑا پار ہے چا پیا۔ نعرۂ تکبیر، واہ واہ۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم والذین کفروا فتعسا لہم واضل اعمالہم۔ اللہ فرمیندے، جݙݨ میݙے دین تے چلسو تے میں تہاݙی مدد کر ݙیساں۔ اللہ گواہ ہے، جیڑھے دین تے چلن، انہیں دے اتے رب دی کرم نوازی ہے۔ ساکوں دین تے چلݨ دا ݙا نہیں آندا۔ ساݙی فجر گزردی ہے بستر دے اتے، ساݙی ظہر گزردی ہے قبلہ روٹی کھانیں، ساݙی عصر گزردی ہے میچ ݙیہدیں، ساݙی مغرب ویلے ول کنی بھانی دے نیڑے تھی ٻیٹھا، عشاء ویلے کھادی تے ول پکھا جھلیندا سم تھیا۔ واہ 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 مسلمانا، واہ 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 مسلمانا۔ یار تیکوں مس کال ݙیوے تاں وستی ملوک پہنچ ونڄے، ایس ایچ او تیکوں سݙواوے تاں دنیا پور پہنچ ونڄے، ڈی سی او سݙواوے تاں لودھراں پہنچ ونڄے، مؤذن اذان ݙیوے تیݙی لت مسیت چ نہ ونڄے، مؤذن اذان ݙیوے توں نماز نہ پڑھیں، سویرے سویرے موبائل تاں کھولیں مگر قرآن دا غلیف نہ کھولیں۔ ول آکھیں میں حسین دا نوکر ہاں۔ حسین کوں تیݙے جیہے فرلو نوکر نہیں چاہیدے۔ حسین تاں او ہے جیڑھا خنجر دے تلے قرآن وی نہیں چھڑیندا، نماز وی نہیں۔ ہائے ہائے، آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ میکوں اے ٻچے پئے آہدن، تھوڑا جیہاں، تھوڑا جیہاں ذکر کریں چا۔ میں منکر نمی، میں تاں آپ حسین دے ٻالیں دا نوکر ہاں۔ میݙا تاں رزق حسین دے اصغر دے پیریں دی جتی وچ لکھیا ہویا ہے، لیکن حسینی دی کوئی نشانی تاں ہوندی ہے۔ حسینی شراب نہیں پیندا، حسینی زنا نہیں کریندا۔ او جیڑھا حسین دا نوکر ہووے، او ظالم نہیں ہوندا۔ اوکوں ݙیہدے ہی خدا تے مصطفیٰ یاد آ ویندے۔ ہیں واسطے شاعر آہدے، شکر ادا کر یار علی دے لالاں دا۔ واہ واہ، واہ واہ، جیویں تساں ہتھ چیندے وے، پتہ نہیں اے کیوں نہیں چیندے پئے یار۔ شکر ادا کر یار علی دے لالاں دا، شکر ادا کر یار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں۔ تہاݙی کیا بات ہے، اللہ تہاکوں رزق ٻیا ݙیوے۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ سارے آکھو لالاں دا، لالاں دا۔ اے ارائیں صاحبان آہدن تے کھوکھر نہیں پڑھدے ٻیٹھے۔ لالاں دا، لالاں دا۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ جنت تینوں مل ویسی او رب دی سونہہ، جنت تینوں مل ویسی او رب دی سونہہ، دل وچ رکھ لے پیار علی دے لالاں دا، دل وچ رکھ لے پیار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے۔ ہتھ بلند کر کے سارے، جنہیں دے ہتھاں وچ نبی دی محبت دی رڳ وچ خون موجود ہے، ہتھ چا کے شکر ادا کر یار علی دے۔ پتہ چلے نوں چا کے جو محفل تھئی آئی۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ چغل خور چغلی وچ ٻلیندے۔ اوئے قبلہ، غیبت کرݨ والا غیبت وچ ٻلیندے۔ اوئے جھوٹا کوڑے دی محفل وچ ٻلیندے۔ سنی نبی دے ذکر وچ ٻلیندے وے۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ شکر ادا کر یار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ اے شعر اللہ نواز تیری نذر پیا کرینا، ٻہوں چنڳا شعر میکوں لڳدے۔ ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، بند ہوندے۔ ہر گھر دے دروازے شام نوں بند ہوندے، بند ہوندے۔ رہ کھلا دربار علی دے لالاں دا، رہ کھلا دربار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ چاندی دی چین ہووے۔ سمجھ آندی پئی ہے تقریر کہ کائے نا؟ اوئے پیلے چولے آلیا، تیکوں سمجھ آندی پئی ہے؟ پیتی مار تے میݙے نال ہی الا۔ چاندی دی چین ہووے، چاندی دی چین ہووے، چاندی دی چین۔ مرتضیٰ دا ݙاݙا توں ہی سݨ گھن، چاندی دی چین ہووے۔ اوکوں سمݨ ہی ݙے، او آکھی پتہ نہیں مولوی کیڑھا آ ڳئے، میکوں اڄ سمݨ نہیں ݙیندے پئے ٻال۔ چاندی دی چین ہووے، چاندی دی چین ہووے، اونوں یارو غم کس دا، جیندا پیر حسین ہووے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ساؤنڈ آلیا مہربانی تیری، ایکوں نہ چھیڑ، بس ٹھیک ہے۔ میکوں اللہ پاک جیڑھی آواز ݙتی ہے، میں او وی استعمال کرنی ہے، میں قبر اچ آ ویساں۔ جی آکھو سبحان اللہ۔ جی میں پڑھدا۔ چاندی دی چین ہووے، چاندی دی چین ہووے، اونوں یارو غم کس دا، جیندا پیر حسین ہووے۔ لالاں دا لال، جیویں ٻچہ ہتھ چاتی ٻیٹھے ایویں چاؤ۔ لالاں دا، لالاں دا، لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا، بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ صدقے جاواں پاݨی ٻاجھوں ریت اتوں، ریت اتوں۔ صدقے جاواں پاݨی ٻاجھوں ریت اتوں، ریت اتوں۔ ہو ڳیا ٻیڑا پار علی دے لالاں دا، ہو ڳیا ٻیڑا پار علی دے لالاں دا۔ بݨ جا خدمت گار علی دے لالاں دا۔ إن تنصروا الله، میݙے دین دی۔ اے ہݨ تساں ݙسو ٹھیک، ورنہ میں چپ کیتی ٻیٹھاں۔ نہیں، سبحان اللہ نہیں، سبحان اللہ نہیں، سبحان اللہ بعد اچ آکھݨے۔ ایندا معنی کیا ہے؟ إن تنصروا الله، ایندا معنی کیا ہے؟ عورتاں یاد کیتی ٻیٹھن، تساں گم سمی وے۔ میݙے دین دی، میں ݙسا ݙتے، میݙے دین دی، او ٻولو تہاݙیاں حیاتیاں ہوون، میݙے دین دی، اللہ تیݙے دین دی مدد کروں، توں کیا کریسیں؟ اللہ دا ينصركم، میں تہاݙی مدد کریساں۔ کیا بات ہے، سبحان اللہ۔ ایکوں ذرا کم کر دے بیٹا، میں تہاݙی مدد کریساں۔ اللہ مدد وچ کیا ݙیسیں؟ اللہ فرمیندے، ويثبت أقدامكم، میں تہاݙے قدم ڄما ݙیساں کافراں دے سامݨے۔ اگر تساں کیتا انکار، والذين كفروا فتعسا لهم، اگر تساں انکار کیتا، میں تہاکوں رگڑوا کے رکھ ݙیساں، تہاکوں پتہ ہی نہ لڳسی کتھاں ہیوے۔ تساں ݙیکھو یمن وچ کیا پیا تھیندے، عراق وچ کیا پیا تھیندے، قبلہ لبنان وچ کیا پیا تھیندے، ول میکوں ݙسو افغانستان وچ کیا کتنا قہر مچا کھڑے، بنگلہ دیش اچ دھماکے پئے تھیندن۔ اوئے ٻیا تاں ٻیا، میݙے محمد دے سوہݨے شہر وچ وی دھماکے پئے تھیندن۔ ایندا مطلب اے ہے، قصور اوندا نہیں، قصور ساݙا ہے۔ اساں کھوکیں دا قصور ہے، اساں اوتریں دا قصور ہے۔ اساں محمد کوں صرف زبان توݨی منے، اساں قبلہ دل وچ نہیں پیار رکھیا۔ اگر دل وچ پیار رکھوں ہا، ساݙی اکھ وچ حیا ہووے ہا، ساݙے کن وچ اذان سݨݨ دا شوق ہووے ہا، ساݙے دل وچ نبی دی امت دا درد ہووے ہا، ساݙے ہتھ گھاٹا نہ ݙیون ہا، فائدہ ݙیون ہا۔ اگر اے نہ کریسوں تاں ول اللہ آہدے، نہ گھبراؤ، میں تہاݙا ناں ہی مکا ݙیساں۔ ہاں، اگر میݙے محمد دے نوکر بݨ ویسو، ول اتھ وی ٻیڑا پار ہے تے اتھ وی ٻیڑا پار ہے۔ چا پئے۔ ہائے ہائے ہائے۔ میݙی عرضی سمجھ آندی پئی ہے یا میں مسلط تھیا ٻیٹھاں تہاݙے اتے؟ میݙے اللہ پیا فرمیندے، میݙے دین دی، اے ہݨ میں مطمئن ہاں کہ میں نوکری کریندا ٻیٹھاں، میݙے دین دی۔ اچھا جی، اچھا اللہ، اساں تیݙے دین دی مدد کروں سو، توں کیا کریسیں؟ میں تہاݙی، شاباش، میں تہاݙی مدد کریساں۔ اگر تساں میݙے دین توں چلݨ توں انکار کیتا، میں ول کیا کریساں؟ میں تہاکوں اے رگڑ رگڑ ݙیساں، سویرے کوئی مولوی ترجمہ کر کے ݙے گھنے، ایہو آسی، فتعسا، ختم کر ݙیساں۔ وأضل أعمالهم، تہاݙے اعمال دے ناں نشان مٹا ݙیساں۔ خدا دی قسم ہے تے جنہاں میݙے نبی دے دین دی مدد کیتی ہے۔ میں حیران رہ ڳیاں تساں جوانیں دی محبت کوں ݙیکھ کے، تے میکوں ہک جوان یاد آ ڳئے، جیندا ناں ہے حضرت طلحہ۔ انصاری قبیلے دا جوان ہے۔ ماواں بیٹیاں ٻیٹھے وے، اللہ پتر ݙیوے تاں ایہے جے ناں رکھے کرو، طلحہ۔ اے حضور دے صحابی دا ناں ہی وے، طلحہ۔ طلحہ حضور دا صحابی ہے۔ بھائی جان سوہݨا ٻیٹھے سݨدے وے، 18 سال دا بنرا جوان ہے، نواں نواں مسلمان تھئے، احد دی جنگ لڳ پئی ہے۔ جی اللہ قبول فرماوے۔ احد دی جنگ لڳ پئی ہے، جلے احد دی جنگ لڳی ہے نا، احد دے میدان وچ رات the time ہا، کافر کوئی 1 میل دور پہاڑی ہے، اتھاں ٻیٹھے ہن، رات the time ہا اور چندر چمکدا کھڑا ہا، سارے صحابی ستے پئے ہن۔ تے او جیڑھا طلحہ ہا نا، 18 سال دا جوان ڳبھرو، میݙے نبی کوں ݙیہدا ٻیٹھے۔ تساں مزہ کیتے ڳالھ دا؟ ہوندے تاں ڳالھ دے مزے ہن نا، مندے وچ تاں بندے ڳاٹے پئے ویندن، تے ٹھڈی ڳالھ وچ بندہ آہدے واہ بھائی واہ، تے اے ݙیہدا ٻیٹھے ہیں۔ اے ݙیہدا ٻیٹھے۔ یار انہاں اکھاں توں قربان ونڄاں جنہاں نبی کوں ݙٹھا ہوسی۔ ایویں ݙیہدا ٻیٹھے۔ نبی فرمیندن، طلحہ، رات the time ہے، او سارے جو ستے پن، توں ہی سم تھی۔ او آہدے، سوہݨا میݙا دل کریندے سماں نہ، بس تہاکوں ݙیکھاں ٻیٹھا۔ میݙا نبی مسکرا کے آہدے، اچھا اچھا، اتنا پیار کرن؟ جی ہاں سائیں، جی ہاں، بس چھوڑو نندر کوں، اڄ تہاکوں ݙیکھساں۔ میݙا نبی فرمیندے، اچھا ایویں کر، میں ول سمدا پیاں، توں اٹھی کھڑ، میکوں ݙیکھ۔ تے شرط ہک کئی، اوں آکھے سوہݨا کیڑھی؟ فرمایا، بس میکوں ݙیکھ کھڑا، نہ ایݙے ݙیکھیں، نہ ایݙے ݙیکھیں، نہ ایݙے ݙیکھیں۔ اے ہی وے دین دی مدد، نہ ایݙے ݙیکھیں، نہ ایݙے ݙیکھیں۔ اوں آکھے سوہݨا ٹھیک ہے، ہݨ ایویں کھڑ۔ چاندݨی رات ہے، تہاکوں پتہ ہے پچھاویں بڑے لمبے ہوندن۔ او کافر جیڑھے پہاڑی تے ٻیٹھے ہن نا، انہاں ݙٹھے، انہاں آکھے، یار، اے جیڑھا سامݨے تہاکوں نظر آندا پئے، اے کیا ہے؟ 30 کافر ہن، 30 ہک جا تے ٻیٹھے ہن تے انہیں وچوں ہک ٻولیا، اوں آکھے، کھجو کھجی دا دُݙ ݙیوے، ہکی جا تے کھڑے تھیا۔ ٻئے آکھے، کھجی دا دُݙ نہیں، اے کوئی دیوار ہے۔ انہاں آکھیا، دیوار شیوار نہیں۔ بس کیا ہے؟ اوں آکھے، میݙا دل آہدا اے کوئی پتھر ہے، جیڑھا کھڑے تھیا، نہ ایݙے تھیندے نہ اوݙے تھیندے۔ جیڑھا چوتھا ہا نا، تساں کھل پئے وے، تساں ہݨے میکوں ملسو وی سہی، تساں ڳالھ سمجھی ٻیٹھے وے۔ خدا دی قسم، جیڑھا چوتھا ٻیٹھا، اوں آکھیا، میاں، نہ اے کھجور دا دُݙ ہی وے، نہ اے پتھر ہی وے، نہ اے دیوار ہی وے۔ محمد دے جیڑھے نوکر ہوندن نا، او ہن ہی ایویں، اے نبی دا نوکر ہے۔ انہیں آکھیا، اتنا دیر تھی ڳئی ہے کھڑے تھیا، یار، نہ ایݙے تھیندے، نہ اوݙے تھیندے۔ جیڑھا پنجواں ٻیٹھا، اوں آکھیا، اچھا ایویں کرو، ساݙے کنے تیر تاں ہن پئے نا۔ ٻیٹھے جو ہیسے، اتھاؤں ٹکاؤ تیر، کھجور دا دُݙ ہویا تاں پتہ لڳ ویسی، پتھر ہویا تاں تیر تلے ڈھاسن، انہاں دی آواز ساݙے کنے تک آسی۔ تے اگر ہویا نبی دا نوکر، ہکو لڳسی، ہک پاسے تھی ویسی۔ انہیں کوں پتہ نہ ہا۔ جیڑھے اتھائیں ٻہہ کے مکھی تے مچھریں کنے ݙردے وے نا، خدا دا واسطہ منو، محفل اچ ایویں ٻیٹھے کرو جیویں پروانہ شمع نال گھمدے۔ نوں چک آلیو، جݙݨ میں روایت پڑھی اے، میں حیران تھی ڳیاں، اے ݙیہدا کھڑے تے ݙیہدا کھڑے نبی کوں۔ قبلہ صاحب، ہک تیر جو اݙوں نکلے، طلحہ دی کنڈ تے لڳے، طلحہ نہ اݙے ݙٹھے نہ اݙے، ݙیہدا نبی کوں کھڑے، تیر کڈھ کے تلے بھکا سٹیندے، ول ݙوجھا لڳے تیر، بیٹا تریجھا لڳے، چوتھا لڳے۔ جیڑھے ویلے 30 تیر لڳن، 28ویں تیر تے ایندی کنڈ دا گوشت زمین اچوں نکل کے تلے آئے۔ جیلے گوشت تلے ڈھٹھے، بلال دی نندر اکھڑی ہے۔ بلال دوڑیا دوڑیا آئے، آہدے طلحہ خیال کریں ہا، تیݙی کنڈ چھلنی تھی ڳئی ہے۔ ٻاریاں نکلیاں کھڑیاں نی تے توں ݙیہدا نبی کوں ہئیں، تیکوں تیر دا پتہ نہیں لڳا۔ طلحہ رو پیا، آہدے واہ بلال، جنہاں یوسف دے سہیلیاں نے، یوسف دے سہیلیاں نے، زلیخا دیاں سہیلیاں نے جیڑھے ویلے یوسف کوں ݙٹھا ہا، انگلیاں کٹا ٻیٹھیاں، انہیں کوں پتہ نہ لڳا ہا۔ یوسف دی عاشق صرف زلیخا ہئی، جیڑھا میݙے سامݨے ستا پئے، ایندے اتے تاں خدا دی خدائی عاشق ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، واہ واہ۔ نعرۂ خلافت، چار یار۔ نعرۂ حیدری۔ اللہ تہاݙی حیاتی کرے۔ آہدے کیویں، اے تاں 30 تیر ہن، اگر 30,000 وی لڳ ونڄے نا، میں ݙیہدا محمد عربی کوں رہواں۔ ہیں واسطے میݙا دل ہے میں لائن پڑھاں چا اپݨی سرائیکی زبان وچ۔ یقین فرماؤ، طلحہ کھڑا آہدا ہے، مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے، مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے۔ دل کرے تاں پڑھو، دل کرے تاں پڑھو۔ مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے، مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے۔ میݙا بختیں والا بھرا سوہݨا ٻیٹھا سݨدا ہیں۔ مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے، جنہاں تیرا نام لیا ٹلیاں بلاواں نے، جنہاں تیرا نام لیا ٹلیاں بلاواں نے۔ سائیں، تساں ہی پڑھو، تساں کیوں آئے وے ساݙے نال؟ چٹ مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے۔ توں سیالکوٹ دا وݙا خطیب ہیں۔ مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے۔ مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے۔ کہیں کجھ الایا، کہیں کجھ الایا، ساݙی تاں محمد پکینے گزر ڳئی۔ میݙا عشق وی توں، میݙا یار وی توں، میݙا دین وی توں، ایمان وی توں، میݙا دھرم وی توں، میݙا بھرم وی توں، میݙا شرم وی توں، میݙی شان وی توں، میݙا حج زکوٰۃاں، صوم صلوٰتاں، مصحف تے قرآن وی توں۔ جے یار فرید قبول کرے، سرکار وی توں، سلطان وی توں، نہ تاں کہتر کمتر احقر ادنیٰ، لا شے لا امکان وی توں۔ ول کیوں نہیں وے آہدے، مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے۔ پڑھو وی سہی میݙے نال، مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے، مار مار کے سٹ دیاں تیریاں اداواں نے۔ جنہاں تیرا نام لیا ٹلیاں بلاواں نے۔ جنہاں تیرا نام لیا، ٹلیاں بلاواں نے، جنہاں تیرا نام لیا، ٹلیاں بلاواں نے۔ اڳلا شعر میں پڑھاں میݙا پتر، جیڑھا طلحہ آکھیا ہے، سرائیکی دے شاعر اپݨی زبان، اپݨا قلم استعمال کیتا ہے، او آہدا ہے بلال کوں، ورد جنہاں جنہاں کیتے سوہݨے تیرے نام دے۔ ہاں، واہ، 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 واہ۔ ورد جنہاں جنہاں کیتے سوہݨے تیرے نام دے، ورد جنہاں جنہاں کیتے تیرے سوہݨے نام دے، نئیں ریہے جہان وچ ہور کسے کام دے، نئیں ریہے جہان وچ ہور کسے کام دے، دین نبی دے وچ بݨیاں پناہواں نے، دین نبی دے وچ بݨیاں پناہواں نے، جنہاں تیرا نام لیا، ٹلیاں بلاواں نے، جنہاں تیرا نام لیا، ٹلیاں بلاواں نے، مار مار کے سٹ دتیاں تیریاں اداواں نے، مار مار کے سٹ دتیاں تیریاں اداواں نے۔ اے تاں مرداں دی محبت اے، میݙا دھیریں بھیݨیں سݨدیاں ٻیٹھن تے گھر وی سݨدیاں ٻیٹھیاں ہوسن۔ اے نہ آکھسن، اوے جعفر قریشی، مرد پیار کریندے ہن، کیا محمد عربی نال مستوراں پیار نہ کریندیاں ہن؟ نہ، نہ، میݙا دھیریں، میݙا بھیݨیں، میݙا ماواں، میں تاں ہک ٻچی اوں کوں وی ڄاݨداں جیندی شادی مدینے توں 300 میل دور تھیوݨ پئے ڳئی اے۔ برات آ ڳئی اے، قبلہ ٻیٹھی اے تھئی تے پیو سر تے ہتھ رکھی کھڑے تے پیو اے سیدنا انس بن مالک۔ دھی آہدی اے، بابا، دھی آں، پرنا تاں چھوڑی بڑا دور، مگر میں کیا کراں؟ میں تیݙے بغیر تاں زندگی گزار ویساں، میں ویراں دے بغیر زندگی گزار ویساں، میں بھیݨیں دے بغیر زندگی گزار ویساں۔ ابا، میں نبی دے روضے دے بغیر زندگی نہیں گزار سڳدا۔ کئی بندے حیران ہن، کیویں؟ آہدی اے، بابا، ہر چوتھی ݙینہوار محمد دے روضے تے وینی آں، ٻہاری ݙے آنی آں۔ تساں میکوں اتنا دور پرنائے، پتہ نہیں پئے میکوں ول آوݨ وی ݙیندے کہ کائنا، میݙی سس آوݨ ݙیندی ہے کہ کائنا، سوہرا آوݨ ݙیندے کہ کائنا۔ جیڑھے میݙے وانگوں رووݨ ٻہہ ڳئے وے، اے تہاݙا کمال نہیں، تہاݙی ماواں دے کھیر دا کمال ہے۔ ماواں چنڳیاں ہوون، پتر میلاد پڑھدے وی سوہݨے لڳدن تے سݨدے وی سوہݨے لڳدن۔ ماواں لڑاکیاں ہوون، پتر ممبراں تے لڑوا کے ٹر ویندن تے بندے جلسے وچ مذاقاں بݨا ٻہندن۔ اثر ہوندے ماں دے کھیر دا، پیو تسلی ݙتی ہے۔ اللہ نواز جلے تسلی ݙتی ہے تے ݙولی ݙتی نے، تے ݙولی کار اچ کینی ٻیٹھی، اوں زمانے کاراں نہ ہن۔ ہک اٹھ تے پلہاݨ تے بی بی کوں ٻلہائے نے، تے جیڑھے ویلے اٹھ مدینے وچوں نکلݨ لڳے، ایں کنوار دے دل وچ خیال آئے، ویندی تاں اونویں پئی اے، آخری دفعہ حضور دے روضے کوں ݙٹھی ونڄ۔ اتھائیں ٻیٹھی اے، ݙولی وچ، پالکی وچ بی بی ٻیٹھی اے۔ ایویں جو جھاتی ماری سی نبی دے روضے تے، تے آہ نکلی اے، آہدی اے، سوہݨا، پتہ نہیں آواں یا ول نہ آواں، میں کیویں پڑھاں جیڑھے دھیریں بھیݨیں آلے ٻیٹھے وے۔ جلے آہ نکلی اے، بی بی the روح پرواز کر ڳئی اے، اتھائیں قبلہ پالکی وچ موئی ڳئی اے۔ حتیٰ ہتھاں تے مہندی آئی، متھے دے اتے قبلہ دولہا دلہن بݨݨ دا داغ ہا، کپڑے لال ہن، اتھائیں جو موئی ڳئی ہے۔ ایہے جیہاں عشق اڄ کیوں میݙی ماں بھیݨ مدینے آلے نال نہیں لایا؟ اڄ کیوں ایندی سویر کوں ٻہاری ݙیوݨ تاں نہیں بھلدی، قرآن پڑھݨ کیوں بھل ڳئی ہے؟ ٻالیں دا نران پکاوݨ تاں نہیں بھلدی، اوئے قرآن نماز پڑھݨ کیوں بھل ویندی ہے؟ اے تاں قبلہ مدینے دی مئی ہے۔ میں تاں ہک قبلہ اتھائیں متی تل ہے، تہاݙے ملتان، سابقہ ضلع ملتان وچ سلار وین دے نال متی تل ہے، اتھوں دی مئی کوں وی ڄاݨداں، جیڑھی اکھیں کنے نبینی ہئی، بینک منیجر نال ایویں عمرے تے کرݨ واسطے ٹر پئی۔ ملتان ایئرپورٹ توں اوں منیجر میکوں حال ݙتا ہا 2 سال پہلے۔ اوں آکھے اوندا پتر میݙے کنے ملازم ہا، اکھاں کنے اندھی ہئی، نکی جی ڳنڈھڑی چاتی ویندی ہئی۔ او آہدے مولوی آ، وݙے وݙے عاشق ݙٹھے نی، مگر اے کمال دی محبت ایندی۔ اوں آکھے جیڑھے ویلے میں ملتان ایئرپورٹ چ مئی دا ہتھ پکڑ کے اندر ڳیاں، نعت خوان صاحب، او آہدے بورڈنگ گھن کے اساں ٻیٹھے ہیں، ادھے گھنٹے بعد اوہا نبینی مئی میݙے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی ہے، مدینہ آ ڳئے۔ مدینہ آ ڳئے۔ اوں آکھیا مئی چپ کر ٻہہ، حالی تاں ملتانوں جہاز نی ٹریا۔ کراچی وچوں، کراچی توں جدہ۔ آہدے جعفر صاحب، ادھے گھنٹے بعد جہاز اچ ٻیٹھے ہیں، جیویں کراچی توں اساں لہوݨ پئے ہیں، ول میݙے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی ہے، ہݨ مدینہ آ ڳئے۔ ہݨ مدینہ آ ڳئے۔ کرم دا جا بھیݨی، اللہ تہاݙے مقدر چنڳے کرے، شالا بابے دی حیاتی ہووے۔ جتنا میݙیاں ماواں بیٹیاں ٻیٹھے وے، اللہ اکبر کبیرا۔ او آہدے، جیڑھے ویلے میں کراچی لتھاں، میکوں آہدی ہے مدینہ آ ڳئے۔ میں کہ مئی چپ کر، حالی تاں جدہ ونڄݨے۔ آہدے شام کوں جدہ دی فلائٹ ہئی، اساں ٻہہ ڳئے ہیں، 5 گھنٹے بعد اساں جدے لتھے ہیں۔ عربی لوگیں دی گفتگو سݨی سی، ول میݙے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی ہے، ہݨ مدینہ آ ڳئے۔ جیڑھے روندے ٻیٹھے وے، میݙا دل کریندے میں مائیک چھوڑاں، تہاکوں ڳلکڑی پاواں۔ ہݨ مدینہ آ ڳئے۔ اوں آکھیا، مئی مہربانی کر، حالی مکے ویسوں۔ او آہدے، جعفر قریشی، اساں جدے توں مکے ڳئے ہیں۔ جیلے خانہ کعبے دی حدود اچ میں داخل تھیاں، اوندے بوچھݨ دے نال اپݨا احرام چا ٻدھے می۔ میں کہ اندھی مندھی ہے، متݨ کتھائیں رل نہ ونڄے، میں ڳڑے وچ نہ آ ونڄاں۔ او آہدے، میں ایویں اوندے بوچھݨ نال اپݨا احرام چا ٻدھے می، میݙے نال طواف کریندی ودی ہئی۔ جیلے چھیواں چکر میں لائے، ول میݙے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی ہے، ہݨ مدینہ آ ڳئے۔ آہدے میں دڑکا ݙتے، میں کہ چپ ہی کر، جیڑھے ویلے آسی ݙسیساں۔ اللہ دے گھر دے نیڑے کھڑے ہیں، ملتانوں ٹری ہیں تاں مدینہ آ ڳئے، ملتانوں ٹری ہیں تاں مدینہ آ ڳئے۔ اڑی تیکوں ٻیا کوئی لفظ نہیں آندا؟ آہدے جعفر صاحب، مئی میکوں دڑکا ݙتے، میں کہ چپ کر، زیادہ ڳالھ نہ کر، توں جو مدینے دے ناں توں چڑدئیں، اگر مدینے آلا نہ آندا توں اتھاں کعبے نال کیا کرݨ آویں ہا؟ تیݙا کعبے آلا لڳدا کیا؟ شاباش، بڑی نورانی محفل بݨاؤ، غریب دی محفل ہے۔ اے نہ آکھے مولوی میں غریب کوں ݙیکھ کے ایویں بس لیپا پوچی کر ڳیا، میں تݨ لیندا ٻیٹھاں کہ میں تہاکوں روحانی طور تے مدینے گھن ونڄاں۔ باقی میکوں تقریریں دی لوڑ کائنی۔ دل نال ٻاہوو، زندگی دا کوئی پتہ نہیں۔ چنڳا سفر کرو میݙے نال، چنڳا سفر۔ جیڑھا وستی ملوک توں بہاول پور چوک تک کے بی وچ ٻاہوے نا تے چنڳا مسافر ہووے، بندے اوکوں نہیں بھلدے۔ میں آہداں تساں میکوں نہ بھلو، میں تہاکوں نہ بھلاں۔ گزر تہاݙی وی ویسی، گزر میݙی وی ویسی۔ آہدے جیلے میکوں دڑکا ݙتے سی، میں چپ کر ڳیاں۔ میں کہ مئی پہنچی ہوئی ہے۔ او آہدے مولوی صاحب، اساں ترائے ݙینہواراں مکے ریہے سے، چوتھی ݙینہوار مدینے آلی بس اچ ٻیٹھے سے۔ اڳلا جملہ قابو تھی وے، سݨائے۔ او آہدے ملتانوں ٹری اے تے ہتھ وچ سوٹی نسی چھوڑی۔ او آہدے جیڑھے ویلے مدینے آلی بس دے اتے چڑھی ہے نا، تے اپݨے ہتھے نال سوٹی بھکا سٹی سی۔ میں نال ٻیٹھا ہمی، میں آکھے سوٹی بھلی ویندی ہے، اوں آکھے میں کہیں بے آسرا کنے ہݨ ویندی پئی ہاں۔ اوئے حافظ صاحبا، او حافظ صاحبا، حیاتی ہووی۔ جیڑھے سمجھ ڳئے وے میں ہݨ کوئی بے آسرا کنے ویندی پئی ہاں، میکوں لوڑ ہی کائے نہیں۔ او آہدے میں چپ کر ڳیا، میں کہ مئی جو تھئی۔ او آہدے 5 گھنٹے دا سفر ہا جدے توں لا کے مدینے تک۔ مکے توں لا کے مدینے تک۔ اساں مدینے پہنچے ہیں، میکوں چابی ملی ہے، ݙو بیڈ the ہک کمرہ ہا، 13 ݙینہواراں اساں راہوݨا ہا۔ میں فلیٹ دے چوتھے نمبر تے ہمی، مئی کوں فلیٹ تے گھدی ڳیاں۔ جیلے کمرے وچ ڳیاں، میں کہ مئی ول ہݨ مدینے آلا آ ڳئی، اساں مدینے آ ڳئے سے۔ اچھا، اچھا، چلو بھلا ہووی مدینہ آ ڳئے نا، میکوں میݙی ڳنڈھڑی تاں چا ݙے۔ او جو میں ڳنڈھڑی چا ݙتی، ڳنڈھڑی بی بی ایویں کھولی ہے۔ ایویں کھولی سی، کھول کے نا سرمہ کڈھے سی، سرمہ لاوݨ پئے ڳئی ہے۔ میں کہ ہئیں تاں اندھی، سرمہ کیوں لینی؟ میں کہ میں اندھی ہاں، نبی تاں نور آلا ہے۔ ہو ہو ہو۔ اے جے ویندن مدینے، اساں تاں ایویں منہ چا کے وینے ہیں، موبائلاں تے فوٹو چھک چھک کے آ وینے ہیں، سیلفیاں کر کر کے آ وینے ہیں۔ ایسے بدتمیز لوگ ہیں، حضور دے روضے کوں کنڈ کر کے ماں جا فوٹو چھکویندے ہیں۔ کنڈ حضور دے روضے کوں کیتی کھڑی، واہ وے حاجیا، واہ وے حاجیا، واہ وے حاجیا۔ عجیب تماشا بݨ ڳئے ساݙا۔ او آہدے، پہلے سرمہ ݙتے سی، ولا ٻئی ڳنڈھ کھولی سی۔ میں جو ݙٹھے، مساڳ ملتانوں چا کے آئی ہے، مساڳ۔ ول مساڳ ملݨ پئے ڳئی۔ میں کہ منہ وچ ݙند کینی، مساڳ ݙینی؟ اوں آکھے سوہݨی بݨ کے ویساں، میں کوئی کوجھیں دے دربار ویندی پئی ہاں۔ سݨدا ٻیٹھیں بھا والا، ایویں ٻولیا کر، سݨیا کر۔ او آہدے جیڑھے ویلے مساڳ ݙتے سی، سرمہ پاتے سی، ول میݙے مونڈھے تے ہتھ رکھے سی۔ آہدی اے جلدی ڄل، میݙا ہاں لہندا ویندے۔ تے مہربانی کریں، میکوں حضور دے روضے دے نال ٻلہاویں۔ میں مونجھی ودی آں آمنہ دے لال دے روضے کنے۔ او آہدے میں جنت البقیع دے کنال ڳیاں، ول میں ݙٹھے بابے جبرائیل کنے جا ہئی، میں مائی کوں اتھائیں ٻلہائے۔ میں کہ بی بی اماں، ہݨ اجازت ݙے، میں مردیں وچ وینا، وضو کرینا، نماز پڑھداں، گھنٹے دے بعد آساں، ول رلے کمرے وچ ڄلسوں، ریسٹ کر گھنی۔ میکوں آہدی ہے، ہݨ آویں تے بھاویں نہ آویں، میں وارثیں کنے پہنچ ڳئی۔ نوں آلیو، مقدر دے کم ہن، اللہ کرے ہر گھر وچ نبی دیاں میلاداں تھیون، نبی دا ذکر تھیوے۔ او آہدا ہے، میں ایویں مئی کوں ٻلہائے، میں پونے گھنٹے، گھنٹے دے بعد جیڑھے ویلے میں زیارت کیتی ہے، نماز پڑھی ہے، میں کہ 13 ݙینہواراں جو ہن پیاں، میں مئی کوں گھن وینا، ونڄے ریسٹ کر گھنے۔ او آہدے، میں جو ایویں آیاں، ݙٹھے می جتھاں مئی کوں ٻلہایا می، اتھاں ست پولیس آلے کھڑے ہن تھے۔ میں کہ خدا خیر کرے۔ او آہدے، میں جو نیڑے آیاں، میں ݙٹھے، او مئی دا سر سجدے وچ ہا تے اوندی روح پرواز کر ڳئی۔ پرواز کر ڳئی، روح پرواز کر ڳئی۔ روح پرواز کر ڳئی۔ میں ایویں ہتھ مارے، میکوں شرطے پولیس آلے آکھے، توں ایندا کیا لڳدئیں؟ میں کہ میں کجھ نہیں لڳدا، لیکن آئی میݙے نال آئی۔ انہاں آکھے، ایندا وارث کون ہے؟ میں کہ ساوے روضے آلا۔ انہاں آکھے، ایندا شناختی کارڈ، پاسپورٹ ݙکھا۔ میں پاسپورٹ ݙکھائے۔ آہدے، مولوی آ، قسمت دی ڳالھ ہے۔ انہاں آکھے، پراں تھی کھڑ، اساں ایکوں ہݨ دھویسوں تے دھواوݨ واسطے مدینے دیاں عالمہ عورتاں آسن، پاݨی نال نہ دھویسوں، زم زم دے پاݨی نال۔ میں آکھیا میں کفن گھن آواں، انہاں آکھیا تیݙی لوڑ نہیں، ساوے روزے آلے دی طرفوں انتظام ہے، کفن وی او ݙیویسی۔ او آہدے میں حیران ہم، مئی دا جنازہ چوے، 6 لکھ حاجی ہا۔ 6 لکھ حاجی ہا، 6 لکھ مسجد نبوی وچ بندہ ہا جیڑھا جنازے وچ شامل ہا۔ او آہدے اساں جنت البقیع وچ دفن کیتے۔ جیلے رات دا ویلا ہا، میں سوچے میں کہ ایندے پتر کوں تاں فون کراں کہ ماں تاں مر ڳئی ہئی۔ او آہدے میں سعودی عرب وچ 11 ہن تے پاکستان وچ رات دا 1 وڄا ہا۔ او آہدے میں جو فون کیتے، میکوں آہدے سر جی کیا حال ہے؟ میں کہ بھائیا پترا، اڄ ݙینہہ کوں مدینے پہنچے ہیں۔ اوں فوراً آکھے سئیں میکوں پتہ ہے، ہݨ جیڑھا رات دا 1 وڄے فون کیتے وے میکوں پتہ ہے۔ او کیویں پتہ ہئی؟ اوں آکھے سئیں میکوں پتہ ہے اماں تاں مر ڳئی ہوسی۔ تیکوں کیویں پتہ ہے اماں مر ڳئی ہوسی؟ اوں آکھیا وے منیجر صاحبا، میݙے پیو کوں موئے ہوئے 20 سال تھی ڳئے، میں نکڑا جیہاں ہامی، اماں مصلے تے ٻاہوے ہا، آہدی اللہ، پیو مر ڳئے، بھرا مر ڳئن، پئے وی مر ڳئے، ہݨ ہکو داݨا اے میݙا پتر، اے کلہا میݙا جنازہ کیویں چیسی؟ اللہ ہݨ میکوں موت ݙیویں تاں حضور دے شہر اچ موت ݙیویں، حضور دے شہر اچ موت ݙیویں۔ میݙی ماں 4 سال پہلے چلکاں وی سونے دیاں ویچ چھوڑیاں ہن۔ ہک پوپا ہا وݙا سارا جیڑھا میݙے پیو بݨوا کے ݙتا ہا، او پوپے کوں وی ویچیسی۔ تے جݙݨ اتھوں ٹری ہے، میکوں الماڑی دی کنجی ݙے کے ڳئی ہے۔ میکوں آکھیسی، ہݨ میں نوی ولݨا، میں حضور دے شہر مرساں۔ میکوں پتہ لڳ ڳئے، میݙی ماں جیوݨا کائنی، ایکوں موت آئی تاں حضور دے شہر وچ آسی۔ ول تساں تے میں کیوں نی وے ایہے دعا کریندے؟ اتھاں تاں بندے کلاں تے چاول کھا کے قبلہ ہتھ تے ہتھ مار کے اݙی ویندن۔ موت آوے تاں حضور دے شہر اچ آوے، تے جیڑھے ویلے موت آوے، ساݙی زبان تے ایہو نعرہ ہووے، نبی سلطان ݙتئی۔ جی، جی، جی۔ نبی سلطان ݙتئی، سوہݨا قرآن ݙتئی، تیݙی بڑی مہربانی شاہ زمان ݙتئی۔ اللہ، اللہ۔ اللہ۔ شالا اے تیݙے ہتھ کہیں دے محتاج نہ ہوون جیڑھے اللہ دے ناں وچ اٹھدن۔ جی، جیڑھے دکاناں دے سامݨے ٻیٹھے وے، تساں وی ہتھ چاؤ چا، سارے تساں شامل ہیوے نبی دے میلاد وچ، بھاویں دور ہی ٻیٹھے وے۔ ذکر میݙے پیو دا نہیں، زہرا دے پیو دا ہے۔ آمنہ دا، جی، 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 نبی سلطان ݙتئی، سوہݨا قرآن ݙتئی، نبی سلطان ݙتئی، سوہݨا قرآن ݙتئی، تیݙی بڑی مہربانی، صاحب ذیشان ݙتئی۔ اللہ، اللہ۔ اللہ، اللہ۔ جیوو پئے، جیوو پئے۔ آمنہ دا لال ݙتئی، او باکمال ݙتئی، آمنہ دا لال ݙتئی، او باکمال ݙتئی، تیݙی بڑی مہربانی، نبی لجپال ݙتئی۔ اللہ، اللہ۔ شاباش، شاباش، شاباش۔ تہاکوں میں ݙیہداں، میکوں خوشاب دا مجمع یاد آ ویندے۔ اللہ، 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 اللہ۔ اللہ۔ مہربانی سائیں۔ اللہ اے نورانی چہرہ سلامت رکھے۔ حسن امیر ݙتئی، سوہݨا شبیر ݙتئی، حسن امیر ݙتئی، سوہݨا شبیر ݙتئی، تیݙی بڑی مہربانی، یارہی آلا پیر ݙتئی۔ اللہ، اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ، اللہ۔ ہتھ چا کے نعرہ حیدری، حیدری، حیدری۔ زیب و زین ݙتی، دنیا دارین ݙتی، زیب و زین ݙتئی، دنیا دارین ݙتئی، تیݙی بڑی مہربانی، پیر حسین ݙتئی۔ اللہ، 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 اللہ۔ اللہ تہاݙا بھلا کرے، اللہ پاکستان ݙیوے۔ سارے پڑھو، اللہ، اللہ۔ اللہ، اللہ، جی، جی۔ اللہ۔ جی، جی، جی۔ صدیق و عمر ݙتئی، عثمان حیدر ݙتئی، صدیق و عمر ݙتئی، عثمان حیدر ݙتئی، تیری بڑی مہربانی بلال ابوذر ݙتئی۔ اللہ، اللہ۔ اللہ، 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 اللہ۔ جی مہربانی بیٹا، آپ سلامت رہیں۔ اللہ، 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 اللہ۔ جی میں آہدا کیا پیاں، اے شعر میکوں چنڳا لڳدے، دعا کرے میں دل نال پڑھاں۔ بغض نہ کینہ ہووے، سوہݨا مہینہ ہووے۔ بغض نہ کینہ ہووے، مہربانی، بغض نہ کینہ ہووے، سوہݨا مہینہ ہووے۔ جیندا دل کرے او ٻولے، بغض نہ کینہ ہووے، سوہݨا مہینہ ہووے، جݙاں ساݙی موت آوے، سامݨے مدینہ ہووے۔ اللہ، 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 اللہ۔ آکھو سبحان اللہ، آکھو سبحان اللہ۔ جی، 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 آکھو سبحان اللہ۔ بغض نہ کینہ ہووے، سوہݨا مہینہ ہووے۔ بغض نہ کینہ ہووے، سوہݨا مہینہ ہووے، جݙاں ساݙی موت آوے، سامݨے مدینہ ہووے۔ اللہ، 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 اللہ۔ دل وچ یاد ہووے، سدا آباد ہووے۔ دل وچ یاد ہووے، سدا آباد ہووے۔ ایہا دعا ہے میݙی، نوں چک اچ ول ول میلاد ہووے۔ اللہ، اللہ۔ کیسی دعا میں تہاݙے واسطے کیتی وے نا بھائی؟ دل وچ یاد ہووے، سدا آباد ہووے۔ دل وچ یاد ہووے، سدا آباد ہووے۔ ایہا دعا ہے میݙی، نوں چوک اچ ولا ولا میلاد ہووے۔ اللہ، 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 اللہ۔ راضی ٻیٹھے وے کہ کائنا؟ اجازت ݙیو تاں ہک فرمائش ہے، او پڑھداں، اوندے بعد ہک واقعہ پڑھداں۔ کوئی 15، 20 منٹ دی میں تقریر بھئی بچائی ٻیٹھا ہوں۔ تہاݙے کنے ہوون 15، 20 منٹ تاں ول تاں ݙسو، نہ ہوون تاں ول ہی ݙسو۔ میں کیڑھا جہانگیر ترین ہاں؟ ہیں؟ جے تہاݙے میں انہیں کنے پچھے، تساں تاں بھاویں میرے نال ودے رہو، تساں نہیں وے تھکدے۔ او اتنا پیسے کتھوں کٹھے کر رہی ہوئے؟ او کتھوں کٹھے کر رہی ہوئے؟ آؤ سہی۔ آکھو سبحان اللہ۔ راضی ٻیٹھے وے کائنا؟ ہک فرمائش ہے، میں ٹیلی فون تے ٻہوں زیادہ میکوں تنگ کیتے نے۔ او فرمائش ہے کہ ساکوں علی دی شادی دا قصیدہ سݨواویں۔ علی دی شادی دا۔ او میں آکھیا اگر میں نہ پڑھاں، انہاں آکھیا ول تیݙی خیر ہوسی۔ ہک مرے ٹائم نہیں وی ݙیندا، ݙوجھا ساݙی فرمائش ہی نہیں وی منیندا۔ او میں ݙو شعر میں پڑھݨا چاہنا، او آکھو تاں میں پڑھدا، نہیں تاں میرے کنے ٻچے the phone ہے، میں فون ہی سݨا ݙیساں۔ جنڄ علی دی آئی۔ اچھا، تھوڑا جیہا مسکراؤ وی سہی، کیونکہ اے شادی دا قصیدہ ہے۔ جنڄ علی دی آئی، جنڄ علی دی آئی، جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے۔ جنڄ علی دی آئی۔ دل کرے تاں ول۔ جنڄ علی دی آئی، جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے، جنڄ علی دی آئی۔ ہتھ بلند کر کے، جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے، جنڄ علی دی آئی۔ صدیق عمر نے سہرا پوایا، صدیق عمر نے سہرا پوایا، پڳ رسول بنھائی۔ ویہڑے نبی دے جنڄ علی دی۔ آہا، کیا رحمت وسدی پئی ہے، نہ اچا کر، سبحان اللہ۔ جنڄ علی دی آئی، جنڄ۔ چٹے موبائل آلیا، موبائل وی چیک کر تے مولوی وی چیک کر۔ جنڄ علی دی آئی، جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ نعرے لیندا پاک بلال، نعرے لیندا پاک بلال، راضی سوہݨا ذوالجلال، جبریل نے ڳالھ ݙسائی۔ ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ تساں ہردے پئے وے، تساں ہردے پئے وے، اللہ نواز ہردے پئے نی۔ جوالے نہ آکھن ساݙے نال دھاندلی تھی ڳئی ہے۔ جنڄ علی دی آ۔ تساں میݙے نال حال کیتی بیٹھے وے، جیڑھا صدیق بلوچ نال پچھلے الیکشن اچ تھئے۔ جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ عرشاں والے خوشیاں مناون، عرشاں والے خوشیاں مناون۔ شاباش، ول پڑھ۔ عرشاں والے خوشیاں مناون۔ ہاں، فرشاں والے نعرے لاون، خوش ہے ساری خدائی۔ ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ اللہ جیڑھے خوش ٻیٹھن، انہاں دی قبر چنڳی، انہاں دی حشر چنڳی، انہاں دی دنیا وی چنڳی ہووے۔ جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے۔ تاں منہ تے پیسے مرنے نے یار، بندہ منہ ایݙے ہی کر ٻہوے۔ جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ واہ واہ۔ ویہڑے نبی دے۔ نہ اچا کر لیو، اتھاں شادی تھیوے، یار دوست، کوئی آہدے ولیمہ میں ݙیساں، کوئی آہدے ٹینٹ دا سامان میں ݙیساں، کوئی آہدے یار میلاد مناویں تاں مولوی میں سݙیساں۔ تے تہاݙے یار ایہو جیہے ہن تے علی دے یار کیہو جیہے ہن؟ ولیمہ کیتا ذی النورین۔ واہ واہ۔ آہا، سبحان اللہ، سبحان اللہ۔ ولیمہ کیتا ذی النورین، ولیمہ کیتا ذی النورین۔ خال بݨیا حسن حسین، خال بݨیا حسن حسین، فیصل ہا مصطفائی۔ ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ جعفر نوکر پنجاں بحراں دا۔ واہ واہ۔ جعفر نوکر پنجاں بحراں دا، نالے نبی دے چوہاں یاراں دا، نالے نبی دے چوہاں یاراں دا، حقیقت ہے وی ݙسائی۔ ویہڑے نبی دے جنڄ علی دی آئی، ویہڑے نبی دے جنڄ علی دی آئی۔ صدیق عمر نے سہرا پوایا، صدیق عمر نے سہرا پوایا، پڳ رسول بنھائی۔ ویہڑے نبی دے جنج علی دی آئی، ویڑھے نبی دے۔ میݙے عزیزم کنے پچھو، صدیق کنے راضی تھئے کہ کائے نا؟ صدیق ٻیٹھا کتھاں ہے؟ صدیق راضی ہئیں؟ راضی ہئیں؟ تیݙا ٻال ہی راضی ہے، سارے راضی ہیوے نا؟ اللہ تہاکوں خوشیاں عطا فرماوے۔ اللہ تہاݙا میݙا ٻاہوݨا، تہاݙا میݙا ٻولݨا قبول فرماوے۔ اور میݙی دعا ہے، اللہ کرے اے ذکر مصطفیٰ دیاں محفلاں اتھاں تھیندیاں رہ ونڄن۔ میکوں پتہ ہے مستورات دیاں بیانات وی تھیندن، علماء کرام وی آندن، میں فقیر وی حاضر تھی ڳیاں۔ بس اللہ دا تقاضا ایہو ہے، یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم۔ اے ایمان والے لوگو، اگر کامیابی چاہندے وے تاں میݙے دین تے چلݨا پوسی۔ میݙے دین تے، ٻولو ٻولو، میݙے دین تے چلݨا پوسی۔ جیلے تساں میݙے دین دی مدد کریسو، میں رب تہاݙی مدد کریساں۔ اگر تساں میݙے دین کنے مڑ ڳیوہے، تاں ول میں تہاݙا کجھ لڳدا ہی نہیں۔ ول تہاݙا کجھ نہیں لڳدا۔ جیویں گھڑی ٹائم نہ ݙیوے، جیکوں میں اتھاں ٻدھی ٻیٹھا نا، ایکوں صاف ہی کرینا، دھپ کنے ہی بچینا۔ اے ٹائم ݙیوے تاں میں ایندے تے راضی ہاں، ایکوں اتھاں ہی ٻدھی ٻیٹھاں۔ اگر ٹائم کنے بے ٹائما چا کرے تاں میں ایکوں چا کے روڈ تے بھکا سٹیساں۔ بھاویں ڳنے آلی ٹرالی چڑھی ونڄے، بھاویں پٹرول آلا ٹرالا چڑھیا ونڄے، میکوں کوئی پرواہ کائنی۔ اللہ وی آہدے، جیویں تیکوں گھڑی ٹائم ݙتے توں ایندی قدر کرینیں، توں وی اگر محمد دا نوکر بݨسیں تاں میں تیݙی فرشتیں کنے ہی قدر کرویساں۔ ہک واقعہ اتھائیں میں عرض کرݨا چاہناں، او ہے مدینے دا، اگر تہاݙے کنے موڈ ہووے تاں سݨݨ دا تاں ول تاں سݨو، ورنہ بس چا کرینے۔ اڑی ماواں، تساں اتھائیں ٻہہ ونڄو، اللہ تہاکوں رنگ لاوے۔ میݙا دھیریں دل کریندا پئے روحانی طور تے۔ ہے تہاݙا موڈ مدینے ونڄݨ دا کائنی؟ چلو جنہیں دا ہے او ݙساؤ، جنہیں دا کائنی، میں ہی پاݨی پینا، تساں ہی پاݨی پیو۔ پاݨی پلا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، علماء اہل سنت۔ مدینے دے کنارے تے ہک گھر ہے۔ گھوٹ کنوار خوش وسدے پن۔ گھوٹ کپڑیں دا کم کریندے ملک شام وچ۔ جݙݨ کپڑے وکن ول آ ویندے، 6 مہینے بعد، سال مہینے بعد، ول 2، 4 مہینے گھر لیندے، ول اݙے چلا ویندے روزی دی خاطر۔ حضور دا آخری زمانہ ہا، مدینے دی ڳالھ ہے۔ گھر آلا ونڄݨ پئے تے گھر دی چوکاٹ تے کھڑ کے آکھیس، گھر آلی، میں حکم کیتی وینا، جے توݨی میں نہ آواں تے گھر او ٻاہر نہیں ونڄݨا۔ میرا خیال ہے واقعہ ٹھیک نہ رہسی مولانا صاحب۔ ان تنصروا اللہ ینصرکم۔ میں جے توݨی نہ آواں تے گھروں ٻاہر نہیں ونڄݨا۔ اڄ کل دی ساݙی دھی بھیݨ ہووے تاں آکھے، ڄل، ڄل، ڄل۔ وݙا۔ اب اڳوں آپ سمجھ ڳئے وے، میرے کوں ڳالھ کرݨ دی لوڑ کائنی، باخبر لوگ ہیوے۔ جہاں دیدہ بندے ٻیٹھے وے۔ اوں آکھیا، میݙے اتے پابندیاں نہ لا، میں فاطمہ دی نوکرانی ہاں۔ آہا، سبحان اللہ۔ میں نبی دی نوکرانی ہاں، میݙے اتے پابندی نہ لا۔ میرے کوں پتہ ہے میݙے نبی فرمائے، اگر سجدہ مردیں کوں جائز ہوندا، بندیں کوں جائز ہوندا، تاں میں حکم ݙیواں ہا کہ گھر والے کوں گھر والی سجدہ کرے۔ تیݙا احترام ہے، ونڄ، میں گھروں ٻاہر کائنا ویساں۔ گھر والا ٹر ڳئے، ست بھراویں دی ہکا بھیݨ ہے۔ پیو دا آخری ٹائم ہے۔ ہولے ہولے پتریں کوں آہدے، وے سارے تاں آئے کھڑے وے، میݙی دھی کوں گھن آؤ، میں آخری ٹائم دھی دا منہ تاں ݙیکھاں چا۔ پتر بھڄدا ڳئے، بھیݨ استقبال کیتے۔ بی بی جی ویرݨ، ابے دا آخری ٹائم ہے۔ ابا سݙیندا پئے۔ مئی ایویں رنی ہے جیویں ساوݨ دے بادل وسدن۔ آہدی ہے، بابا پیارا تاں ہے، مگر نبی دی شریعت ہی پیاری ہے۔ میݙا ویر، میں نہیں ونڄ سڳدی، تیݙی بھیݨ دے گھر آلے، میݙے گھر آلے میکوں حکم کیتے کہ جب تک میں نہ آواں، گھروں ٻاہر نہ ونڄیں۔ ایسی شریعت کیڑھی میݙی دھی بھیݨ کنے ہے؟ ساݙے گھر ترٹدے ویندن۔ اساں دھیریں دی تربیت نہیں کریندے، 20 20 لکھ دا، 40 40 لکھ دا سامان ݙینے ہیں۔ اے نسے آہدے کن اچ خیال کریں، سس کوں نونہہ چا بݨاویں، سوہرے کوں پیو چا بݨاویں، ݙیریں کوں ویر چا سمجھیں، ایویں گھروں ٻاہر نہ نکلیں۔ اساں سمجھیندے نہیں سے۔ او ویندی ہے ٹاݨے خان دی دھی بݨ کے، اتھاں لڑدی ہے، جی میں وݙے خاندان دی آں، رشتے ترٹ ویندن۔ اے تقریر تحفہ ہے تہاݙے واسطے، تہاݙے میݙے دھیریں بھیݨیں واسطے۔ نہیں ڳئی بھائی جانو، نہیں ڳئی۔ گھر آئے، ابا، او نہیں ویندی، او آندی نہیں، او آہدی گھر والا میکوں منع کر ڳئے۔ چاچا ٻیٹھا، چاچا ذرا کاوڑی، نوں آکھے میں ویندا پیاں، میں ݙیہداں آندی کیویں نہیں۔ آئے، اٹھی، بی بی آکھے کݙے؟ پیو بیمار ہے۔ آکھے پیو بیمار ہے، پیو میݙا ہے یا تیݙا ہے؟ اوں آکھے میݙا بھرا ہے، تیݙا پیو ہے تے تیکوں سݙیندا پئے۔ اوندی گھر والی فوت تھی ڳئی ہے، کلھی ہکا توں تاں ہیں تے توں ویندی نہیں وی۔ اوں آکھے میݙے گھر والے جیندے نال تساں نکاح کر ݙتا ہا، او حکم ݙتی ڳئے، گھروں ٻاہر قدم نہیں رکھݨا۔ میرا نکاح محمد عربی پڑھائے۔ جیڑھا نبی اپݨی دھی فاطمہ کوں وی آہدے، اگر علی ناراض ہووے ہا تے توں مر ونڄے ہا تے میں تیݙا جنازہ کائنا پڑھاواں ہا۔ جیلے نبی فاطمہ نال قانون ہکو رکھی کھڑے، میں اتوں آ لتھی ہاں۔ چاچا ناراض نہ تھیویں، میں نہیں آندی۔ او واپس ولے، پیو کلھا مر ڳئے۔ دھی 3 میل دور ٻیٹھی رہ ڳئی ہے۔ ان تنصر اللہ، میݙے دین دی مدد کر، میں تیݙی مدد کریساں۔ ہݨ ایں ٻچی کیتی ہے دین دی مدد۔ ہݨ تساں غور کرائے کہ اللہ کیویں مدد کریندے، او تہاکوں ݙسݨے۔ جیڑھے ویلے مائی اے ڳالھ کیتی ہے، پیو مر ڳئے، میݙا نبی تݙے تے آ ٻیٹھے فاتحہ خوانی واسطے۔ اچھا، آپس دی ڳالھ ہے یار، جیندی فاتحہ خوانی واسطے زہرا دا بابا آندا ہوسی۔ اساں تاں خیر نال ایسے سیاݨے ہیں، امیر دا کتا مر ونڄے تاں اساں ارمان کرنے ہیں، غریب دا جوان پتر خدا نہ کرے مر ونڄے تاں اساں ویندے بعد اچ ہیں، آوݨ دی جلدی ساکوں پہلے ہوندی ہے۔ ساݙا تاں اے معاشرہ ہے نا۔ میݙا نبی تاں امیر غریبیں کوں ݙیہدا ہی کائنا ہا، او رحمت للعالمین ہا۔ میݙا نبی ٻیٹھے، میݙے نبی کوں پتہ لڳ ڳئے۔ اوندے وݙے بھرا کوں آہدن، اورے آویں وے ٻالا۔ اوں آکھیا، جی۔ اوئے تہاݙی بھیݨ نہیں آئی؟ اوں آکھیا، جی کیا بھیݨ آوے ہا سئیں، او آئی کائنی۔ او کاوڑیجݨ پئے ڳیا۔ آپ نے فرمایا، کاوڑیج نہ۔ ہݨ اے ݙس، جنازہ کیڑھے ویلے تیݙے پیو دا؟ سئیں تہاݙا انتظار ہئی، بس جنازہ چینے۔ فرمایا، کتھاں جنازہ؟ سئیں قباء مسجد وچ پڑھسوں۔ فرمایا، جنازہ قباء مسجد وچ بعد وچ چا ونڄائے۔ چلو، ٻچی تاں نہیں آئی، ڄلو میاں، میں تہاݙے نال ہاں۔ پیو دی میت چا ڄلو، دھی ہے، چلو پیو دا منہ تاں ݙیکھ گھنسی۔ ٹھیک ہے سوہݨا، چا وینے۔ نوں چک آلیو، جنازہ چائنے۔ زہرا دا بابا نال نال، صحابہ دا مجمع ہے۔ جنازہ جیڑھے ویلے ڳلی وچ پہنچے، بھرا گھر ڳئے، بھیݨ کوں کاوڑیج کے آہدے، اٹھی، بابے دی میت ڳلی وچ آئی لاتھی آئی۔ بی بی رو کے آہدی اے، گھر وچوں ٻاہر قدم نہیں رکھݨا، گھر والے دا حکم ہا۔ بھرا تݨ لئے، نبی کوں پتہ لڳے۔ نبی فرمیندے، میاں، ڳلی وچ تاں چا آئے وے، اندروں چا ڄلو، کیا فرق پوندے؟ دروازہ کھلے، پیو دی میت گھر وچ ڳئی ہے۔ او میرا قسمت آلیاں دھیریں بھیݨیں، سدا پیو وی نہیں رہندے، سدا بھرا وی نہیں رہندے۔ اوہے گھر ٻکردن جیڑھے قسمت نال نصیب تھیون۔ بی بی قبلہ ݙٹھے، بابے دی میت گھر آ ڳئی ہے، مئی چنڈ اچ ٻیٹھی ہے۔ نبی فرمیندن، دھیا۔ جی آقا۔ فرمایا، ڄل میں تیݙے بابے دی میت چوا آیاں، ڄل بابے دا منہ تاں ݙیکھ چا۔ منہ تاں ݙیکھ چا۔ اوئے کھوکھر برادری، ارائیں برادری، او نو چک دے سارے بھراوو، اللہ دا ناں ای وے سݨائے، جیڑھے دور دراز توں آئے وے۔ بی بی آئی اے وی بابے دے چہرے توں کفن لاہے سی۔ بس قبلہ، جیڑھے ویلے موئے ہوئے پیو نال دھی ٻاہوے، ول تساں ݙیکھ ہی نہیں وے سڳدے۔ میݙا تجربہ ای وے، رب کنے پتر منگو، تہاکوں جعفر قریشی نہیں رکیندا، لیکن ہک دھی منگو چا، اوندی وجہ اے ہے، پتر جائیداد ونڈیندے، دھی تیݙے میݙے ݙکھ ونڈیندی ہے۔ پتر جائیداد ونڈیندے، دھی ݙکھ ونڈیندی ہے۔ پیو قبلہ مر ونڄے، پتر جائیداد دا وارث بݨدے، دھی میت دی وارث بݨدی ہے۔ ݙٹھا کرو، دھیری آلیں دے جنازے چون تاں میتاں لاوارثاں معلوم نہیں تھیندیاں۔ جیلے پیو دی میت چوے، پتر گھڑیاں ݙیہدے، دھی گھڑی نہیں ݙیہدی، او تاں بابے دی میت کوں چمبڑ ویندی، آہدی اے، نہ چاوو، میݙا وارث ویندا پئے، میݙا جیوݨ the time گزر ڳئے، میݙے ݙکھ ݙکھ ہن، ہݨ سکھ میݙے نیڑے نہ آسن۔ اے تاں تیݙی میݙی دھی ہے۔ اے تاں تیݙی میݙی دھی ہے، اگر اعتبار نہ آوے تاں ݙیکھ گھدا کرو۔ اے پتر ساری جائیداد گھن گھنے تاں ول وی اوندی گجی نہیں بھریندی۔ اور غریب دی دھی پرنیجݨ کنے ہک ݙینہوار پہلے پیو کوں ݙیکھے کہ بابا میݙی وری سوئی دا سامان کجھ چوکھا گھن آئے۔ دھی تڑپ کے ماں کوں آہدی، اماں، ابے کوں آکھ، میݙی خاطر کتھوں ادھاری سامان تاں نہیں گھن آیا، ادھارا جہیز تاں نہیں گھن آیا، میکوں چٹی چادر وچ ٹور چھوڑے، میں راضی ہاں، میݙی خاطر کہیں دے اڳوں منہ چٻا نہ کرے، میݙی خاطر میݙے کنے میݙے واسطے ادھار نہ منگے۔ اڄ دے زمانے وچ وی دھیریں پیو دی خاطر جان ݙینن۔ میں تاں 1500 سال پہلے دی ڳالھ کھولی ٻیٹھاں۔ اور تہاݙے ہنجواں کوں سلام ہے، جند جیوو، شالا دھیریں دے پردے ہوئے۔ جیڑھے ویلے لجپال نبی ݙٹھے، مئی ایویں وی بابے دے چہرے توں کفن کھولے آئے۔ قاری صاحب سوہݨا سݨے وے، متھا چم کے آہدی ہے، وے بابا، مدینے وچ ست بھرا وی موجود ہامی، میݙا پیر زمین تے نہ ٹکدا ہا، میݙے ست بھرا ہن، میں کلی بھیݨ ہاں، توں میکوں پہلے ٹکر کھوینا ہاویں، میݙے بھراویں کوں بعد اچ ݙینا ہاویں، میݙی ماں کوں آہدا ہاویں، میکوں پتر گھٹ پیارے ہن، دھی پیاری ہے، لیکن کیا کراں بابا، تیݙے نبی دی شریعت ہے۔ تساں میݙا نکاح جیندے نال پڑھایا ہا، اوں آکھیا ہا کہ گھروں ٻاہر نہ ونڄیں۔ ہک شریعت ہئی، نالے طبیعت ہئی۔ کیا کراں ہا، مجبور ہامی۔ بس ایویں رووݨ جو پئی ہے، رون٘دیں رون٘دیں نبی فرمیندن، بیٹی جلدی کر، اساں جنازہ چاوݨے۔ بی بی بابے دا آخری دفعہ منہ چمے، آسمان دو منہ کر کے آہدی ہے، میݙا اللہ، مہربانی کر، اگر تیکوں میݙی اے ادا چنڳی لڳی ہے، میݙے بابے دی بخشش فرما چا۔ بی بی the اے ٻولݨ ہا، ہوں ویلے جبرائیل علیہ السلام حاضر تھی ڳن۔ آہدن، یا رسول اللہ، اپݨے غلامیں کوں آکھو، جئیں جنتی کوں ݙیکھݨا ہووے، ایندا دیدار کر گھنے۔ ایندی دھی دعا کیتی ہے، اللہ پاک ایندی دھی دی دعا قبول کیتی ہے۔ إن تنصروا الله ينصركم، تساں میݙی دین دی مدد کرو، میں تہاݙی دین دی مدد کریساں۔ آوازاریں دی، لوفریں دی رب مدد نہیں کریندا، مدد انہاں دی کریندے جنہاں دی زبان ہووے، رب دا قرآن ہووے، راضی رحمان ہووے۔ ہݨ تاں راضی ہیوے سائیں۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ اے میݙا بھتریجا ہے حضرت علامہ مولانا بہاول بخش صاحب، اے بہت اچھا خطیب ہے۔ میں ایکوں گھن آیا، اے عید تے میرے کوں ملݨ آئے تے ایں جیڑھا تقریر نہیں کیتی، کوئی ٹائم ایہو جیہاں سوہݨا نہ بݨدا ہا۔ ہیندی جا تے میں تیݙی جا تے قصیدہ پڑھساں، ݙاݙی اپݨی کوں شکایت نہ لاویں بھئی چاچو میکوں ٹائم نہیں گھنا ݙتا۔ تے قصیدہ میں پڑھداں، تساں ایندی خدمت دل کرے تاں کرے چا، نہیں تاں میں ایندے واسطے جیب وچ پاتی ٻیٹھاں جیڑھے تساں میکوں ݙتن۔ اے گھن، میں تیݙی خدمت کرینا۔ اے تساں سارے ایندی خدمت وی کرائے، دعا وی کرائے، تے نالے صدیق بھرا کوں مبارک وی ݙیوائے۔ میں مرتضیٰ واسطے دعا کرینا، اللہ ایکوں ٻئے بھرا وی عطا فرماوے۔ ایندی بوئیں دے سارے مقدر چنڳے ہوون، تہاݙے مقدر چنڳے ہوون۔ ہے کنا سوہݨا رب آقا نوں بݨایا۔ سارے، سارے خدمت کرائے۔ کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ، اے گھن بھائی علامہ صاحب، کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ مکھڑے تے یاسین دا سہرا، مکھڑے تے، واہ واہ، تہاݙے ٻچڑے جیون بھائی، مکھڑے تے یاسین دا سہرا، ویکھ کے اودا نوری چہرہ، ویکھ کے اودا نوری چہرہ، چن ٹٹ کے، چن ٹٹ کے قدماں دے وچ آیا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے ہتھ چا کے نعرۂ رسالت۔ کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ سوہݨے دا چہرہ پاک نورانی، سوہݨے دا چہرہ پاک نورانی، خلقت ویکھ کے ہوئی دیوانی، خلقت ویکھ کے ہوئی دیوانی۔ جداں چہرے توں پردہ ہٹایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ جداں چہرے توں پردہ ہٹایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ کنا سوہݨا رب آقا نوں بݨایا، تے سوہݨیاں دے ماݨ ٹٹ ڳئے۔ ہݨ اٹھی کے ݙو شعر صلوٰۃ و سلام جی۔ اچھا، اے دعوت یار ہے تے او آہدا پئے ول میݙی کاوڑ کوں ڄاݨدا رہنا ہے۔ میں تیرے گھر ہی پہنچ ڳیا ہاں، اگر انہاں دعوت نہ کھادی تاں تیݙی خیر کائنی۔